ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، مٹھیاں گلاں چ لالا فاروق حاضر خدمت ہے۔ میں اپنے دوستاں کی بانا چاہنا کہ اج ماشاءاللہ ایک بڑی خوبصورت جگہ، پرانیاں جگہاں جیڑیاں، انہاں چوں اج تساں کی نظارہ کرانے آں میرپور آزاد کشمیر وچ۔ تساں تکیا سی کہ علامہ اقبال روڈ، چوک شہیداں، میرپور، اتھوں جلے اساں گزرنے آں تے کوٹلی روڈ پر جلے پینے آں، اور کافی ساریاں دکاناں، جگہاں ایسیاں ہن جنہاں کی اساں ایڈریس سمجھانے واسطے یا اپنے گھرے نا پتہ سمجھانے واسطے کوئی نہ کوئی حوالہ نال دینے آں، آنے آں کہ فلانی یونیورسٹی کول ٹھہری جائے، فلانے ہسپتالہ کول ٹھہری جائے، فلانے ریڑھی ہے جیڑھی فروٹ آلی، اس نے کول لئی جائے۔ اس طرح اساں مختلف حوالہ جات دینے آں۔ اس وچ کوئی شک نہیں ہے کہ اج میں تساں کی دسنا جلاں کہ ایک چھپر ہوٹل، ایویں تے بے شمار چھپر ہوٹل، چاہے جتھے بھی تکیا جائے اتھے بے شمار چھپر ہوٹل موجود ہیں، لیکن اج نا جیڑا چھپر ہوٹل ہے، اے سیکٹر F-1 میرپور آزاد کشمیر وچ ہے۔ اچھا جی، اس کی چھپر ہوٹل آخنے نا، لیکن سچی گل ہے کہ ہن تیسری نسل ہے جیڑی، او اس ہوٹل کی چلائی رہی ہے۔ اور ساری تو پہلی جلے اے ہوٹل کھولیا گیا تے اتھے ایک بزرگ سن، ماشاءاللہ انہاں بڑا خوبصورت طریقے نال اے چھپر ہوٹل، ایک وڈا ہال ہونا سی، اس ہال کی رن کیتا۔ پھر آہستہ آہستہ اگے انہاں نا بیٹا آئی گیا، جلے او وفات پائی گئے تے انہاں نا بیٹا آئی گیا، اس نے اس چھپر ہوٹل کی رن کیتا۔ پھر او بیٹا جیڑا بیرون ملک چلا گیا، پھر واپس آیا تے پھر اس اس ہوٹل کی، چھپر ہوٹل نی ابتدا پھر کیتی۔ اور اس وچ کوئی شک نہیں ہے، اج بھی لوک بے شمار جیڑے نا، انہاں کی اے نہیں پتا کہ اس ہوٹل کی کم و بیش 65 وچ، جس وقت 65، 66 چ ہجرت ہوئی ہے، اس وقت اس ہوٹل وچ انہاں ایک سلسلہ شروع کیتا اور اس ہوٹل کی رن کیتا۔ اج بھی اتھے باہر اوہی ناں جیڑا سی، پہلے جلے سی، جلے واقعی ایک چھپر سی، اس کی چھپر ہوٹل بنایا گیا سی۔ اج بھی اس نا ناں اسے طریقے نال چھپر ہوٹل ہے۔ اور اس کی بے شمار دوست احباب ہن جیڑے او حوالہ دینے ن، آنے ن بھی گل سنو، رکشے آلے کی دسیا یا گڈی آلے کی دسیا، چھپر ہوٹل پر لئی جائے، اتھے اساں بالکل اس نے فلانے پاسے ساڑا گھر ہے یا فلانے پاسے بزنس ہے ساڑا۔ لیکن چھپر ہوٹل ہے جیڑا، او مشہور معروف ہے، اور اس وچ کوئی شک نہیں ہے کہ اگر 50، 60 ورے ہوئی گئے نا اس ہوٹل کی چلنے ہوں، اور تاریخی ایک اہمیت ہے جیڑی، او اس حاصل کری گھندی ہے، اور لوک بے شمار جیڑے، او بالکل اس ہوٹل اپر آونے نا، اجے بھی بہنے نا، گپ شپ لانے نا۔ تے خیر، اسے طریقے نال لالا پھر حاضر ہوسی انشاءاللہ، تساں کی مزید بھی گلاں باتاں دساں، مزید جگہاں پرانیاں نویاں، بالکل جناب تساں کی دساں۔ دیو اجازتاں، اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے، اللہ سوہنے نے حوالے۔